۽ نبي سائين جي صحابه جو نبي سائين سان پيار ڪيڏو آهي، هڪڙو واقعو ٿو ٻڌايان، ٽيم صفا ٿورو آ. نبي سائين جن سڱيون هڻايون، سڱيون، هي جوڙن ۾ جيڪو درد ٿيندو آ ان کان سڱيون هڻائي پيو. هي جيڪي اسان جا پوڙها چوندا آهن نه، هونء صحيح آهيان، گوڏا ڪم ڇڏي ويا. پوء انهن ٽائرن کي ايڏو ڇو هلايو اٿئي؟ گوڏا صحيح. سائين جن سڱيون هڻايون، پوء جيڪو خون نڪتو اهو پيالي ۾ گڏ ٿيو. پوء عبدالله بن زبير بيٺو، ان کي چيو، عبدالله! هي نبيء جو خون ٿئي، پاڪ خون ٿئي، اهڙي جاء تي وڃي دفن ڪري آ، جو ڪنهن ماڻهوء جو پير نه اچيس، لنگ نه هجي ماڻهن جو، اهڙي جاء تي وڃي دفن ڪري آ، ڇو ته نبيء جو خون آ، پاڪ خون آ. حضرت عبدالله چيو، سائين ٺيڪ آ، کڻي هيئن پاسو ڏئي، بسم الله ڪري، سڄو پيالو مٽي محمد جي خون جو پي ڇڏيو. مان صحابه کي سلام ڪيو، اهو ته غلط ڪيو. تڪبير عظمت صحابه. خدا جو قسم انگريز پنهنجي ڪتاب ۾ لکيو ته دنيا ۾ کوڙ عاشق آيا پر محمد جي صحابه جهڙا عاشق دنيا ۾ نه ڏٺا. سڄو پيالو پي ڇڏيائين. موٽي آيو، نبي سائين پڇيس، ڪاٿي دفن ڪري آئين؟ چيسين، اهڙي جاء تي ڪري آيو آهيان، ڪنهن جو پير به نه ايندس. حضور فرمايو، سچي ٻڌاء، ڪاٿي پوري آهين؟ چيسين، اتان ماڻهن جو لنگ ئي ڪونهي. نبي سائين ٽيون دفعو پڇيو، عبدالله! سچي ٻڌاء، ڪاٿي پوري آهين؟ چيائين، يا رسول الله! مان کي خدا جو قسم آ، مان تو محمد جي محبت ۾ تنهنجو خون پي ڇڏيو. ٻئي قبولت ڪري عبدالله کي سلام ڪيو. تڪبير شان حضرت عبدالله صحابي. فرمايو پي ڇڏي؟ ها يا رسول الله مون پي ڇڏيو. ڇو پيتي سائين؟ توهان سان محبت. توهان جو خون زمين ۾ پوريا پي ڇڏيم. حضور ويجهو ڪري ڀاڪر پائي پيشانيء تي چمي ڏئي فرمايو، عبدالله! هاڻي ٽي ڳالهيون توسان ڪڏهن به نه ٿي رهي، ڇو ته تنهنجي خون ۾ محمد جو خون ملي ويو آهي. نه ته مزو ڪريو لاڙيو زور سان پهريون ته مدد ڪريو صحابه کي سلام ڪيو پهريون ته ڀئي. تڪبير شان صحابه جرئت صحابه. عبدالله هاڻي ٽي ڳالهيون ڪڏهن به توسان نه ٿينديون، ڇو ته تنهنجي خون ۾ نبيء جو خون ملي ويو. چيسين ڪهڙيون؟ فرمايو ڪيڏو به ڌڪ لڳي نه عبدالله توکي سور نه ٿيندو. توهان کي ٿورڙي چيڀٽ ايندي آهي سور ٿو ٿئي. فرمايو عبدالله ڪيڏو به ڌڪ لڳئي، زخم پهچئي، توکي سور نه ٿيندو، ڇو ته تنهنجي خون ۾ محمد جو خون شامل آهي. نه ٿا چئو سبحان الله؟ نه يار توهان ٿڪجي پيا آهيو. مان عاشق رسولن جي سبحان الله ٻڌائڻ ٿو چاهيان. ٻئي ته ٻئي ته ٻئي. الله ههڙا عاشق مان نه ڏٺا. سو به ڏينهن جو جلسو. الله ڇهه ديڳيون ڀت جون اڃا پيون آهن، مان به ماني نه کاڌي آهي. ها. ۽ سيء ۾ ڀت ۾ ايڏو مزو اٿو جو اهڙو ڇورو شاديء ۾ به مزو ڪونهي. هاڻي هڪڙي ڇوڪري کي پرڻايو پنجيتاليهن سالن کان پوء. گهڻن کان؟ پهرين رات گهر گڏ گذاري صبح جو لٺ کڻي اچي چاچن کي ڪٽي، مامن کي ڪٽي. توهان ته چوندا آهيو نه توکي وٺڻ منهنجا جاني. چاچن ۾ به نه ايندس. ڪائون سال ٿي چاچن سان ڳالهائيندو آهين. صبح جو لٺ کڻي ڪٽ، چاچا، ماما. اڙي خير ته آهي، چريو ٿيو آن، ڇو ٿو مارين؟ چي اهڙو مزو هو ته مون کي پهريون ڇو نه پيا ٻڌايو. شادي شادي ۽ هيل ته اهڙو سيء پوندو، ايڏو سيء پوندو، ايڏو سيء. بس نه ٿو ٻڌايانو ته ڇورا اتي نه اچي گم ٿي وڃن. بابا جرسي وٺي ڏي، بابا لوئي وٺي ڏي، بابا جاڪيٽ وٺي ڏي، بابا جوراب وٺي ڏي، بابا بوٽ وٺي ڏي. ائين نه ٿو چئين بابا مائي وٺي ڏي. اهڙي سائين مبين جو نالو به ڪيڏو به ست دفعا هن جو نالو ياسين ۾ لکيل آهي. ست دفعا مبين معنی ايڏو چٽو جو رات جو به ڏسڻ ۾ اچي. تڏهن ته مان چوندو آهيان نه نالا ڀلا رکو. هاڻي هڪڙي ڇوڪري کان مون پڇيو نالو ڇا ٿي؟ چي باٿل. ٻئي ڀاء جو چي ڀرسا. مون چيو پوء ماڻهي جو نالو کيمڻ هوندو. فرمايو عبدالله بس مان موضوع تي موٽي اچان. سبحان الله چئو. مزو نه ٿا چئو. قرآن جا عاشق ڏاڍا. ڪاڏو مانا تي قسم the خدا جو ڏهاڙيء تي ته ڪونه آندا. مان سائين ماڌوريء جو ڀاء آهيان. الله. عبدالله، پهريون فائدو، ڪيڏو به ڌڪ لڳي نه توکي سور نه ٿيندو ڇو ته تنهنجي خون ۾ محمد جو خون شامل آهي. ٻيو فائدو، ٻيو فائدو. عبدالله، ڪيترا سال قبر ۾ پيو هوندين نه هيء مٽي توکي نه کائيندي ڇو ته تنهنجي خون ۾ محمد جو خون شامل آهي. نعري تڪبير نعري مصطفيٰ عظمت مصطفيٰ. عبدالله، قيامت ۾ جيڪي بنا حساب ڪتاب جي جنت ۾ ويندا نه، 70,000 منهنجا امتي بنا حساب جي ويندا. عبدالله، انهن جي لسٽ ۾ به تنهنجو نالو اچي ويو آهي. نه ٿا چئو سبحان الله. ٻئي هٿ بلند ڪري نبي جي عاشق کي سلام. ٻئي هٿ، ٻئي هٿ. تڪبير شان مصطفيٰ عظمت مصطفيٰ. شهزاد ڪوٽ وارو، اڄ مان توهان کي درد دل ٻڌائڻ آيو آهيان، اڄ مان واعظ ڪرڻ نه آيو آهيان، خدا جو قسم.